Bonjour à tous, Daoud avec vous. Aujourd'hui, on va préparer ensemble la sardine en friture d'une façon très facile, sans avoir les odeurs partout dans la cuisine. C'est ce qu'on n'aime pas en fait à la sardine. On est bien d'accord. السلام عليكم. Aujourd'hui ان شاء الله غادي نديرو مع بعضياتنا لا ساردين بواحد الطريقه سهله ماهله باش ما يكونوش عندنا الروايح بزاف. ياك نعرفوا كاع بلي كي نخليو السردينه دير حاله في الكوزينه وبارتو في الدار دايوغ. اليوم ان شاء الله غادي نجرب معكم واحد الطريقه شفتها على اليوتيوب جميله جدا، سهله ماهله ما فيها لا تكسر لا لا والو. غادي نشوفوا مع بعضياتنا الطريقه. توكلنا عليك الله. C'est parti pour la réalisation de la recette. Pour cela, on aura besoin de la sardine bien nettoyée. On lui enlève les arêtes, les écailles, on la met à plat, on la laisse un peu sécher. Pour l'assaisonnement, on aura besoin d'une petite cuillère de sel, une petite cuillère du cumin, une petite cuillère de curcuma, une petite cuillère de paprika doux. On aura besoin aussi du persil haché avec de l'ail, un demi-citron, et on aura besoin aussi de l'huile d'olive et la semoule extra fine, ça sera pour l'enrober dedans. نحتاجوا لهاد الوصفة السردين نقيوه نقلو على الشوك تاعه نسرحوه كما راكم تشوفوا. نحتاجوا ايضا السميد اكسترا فان باش نرمضوه فيه. التوابل نحتاجوا ملعقه صغيره من الكمون، ملعقه صغيره من الكركم، ملعقه صغيره من الفلفل الاحمر ماشي الحار، وملعقه صغيره من الملح. نحتاجوا المعدنوس مع الثوم، انا طحنتهم معدنوس مع الثوم راهم عندي تما مخلطين. ونحتاجوا الى عصير الليمون. On commence par préparer l'assaisonnement. On mélange le persil, l'ail, les épices et le jus de citron avec l'huile d'olive. نبداو بتحضير الحشو. نديروا المعدنوس تاعنا، الثوم، التوابل، عصير الليمون وزيت الزيتون. Après avoir préparé notre petite farce, on va prendre un filet de sardine. On met dedans le mélange qu'on a déjà préparé et on referme avec un autre filet de sardine. Et on va continuer comme ça avec tout le reste de la sardine. غادي نديرو هذاك الحشو تاعنا كما راكم تشوفوا ما بين السردينه والاخرى. كما راكم تشوفوا درنا وحده حليناها، نديرو الحشو تاعنا ونضيفوا عليها الثانيه ونحطوهم. كي نكملوا كاع هاد الشيء نرمضوهم في السميد. واللي ما يحبش يديرهم في السميد يقدر يديرهم في الفرينه. وكاين تاني اللي كاين هذاك السميد تقدري تزيدي فيه شويه نتاع الكمون، شويه نتاع الكركم، شويه نتاع الثوم اللي عندك يابس مطحون، وتخلطيه في هذاك السميد تاني يعطي واحد الذوق رائع. هذه مجرد فكره اللي بغى يسييها ايضا. Ceux qui n'ont pas la semoule, ils peuvent la remplacer par la farine aussi, hein, c'est possible. Et aussi, vous pouvez aussi rajouter dans la semoule du cumin, du curcuma et de l'ail séché. Ça donnera aussi un très bon goût. Après avoir fini l'assaisonnement de nos sardines,
On va les enrober dans la semoule extra fine ou de la farine comme vous voulez. Et on va les disposer sur notre feuille de cuisson afin de former un cercle de la taille de votre poêle, comme vous allez voir. بعد ما كملنا الحشو نتاع السردين نتاعنا، غادي نرمدوه في لاسمول في السميد ولا في الفرينه كما حبيتوا، ونحطوه فوق ورق الطهي كما راكم تشوفوا معنا. غادي نسيو نحاولوا نديروا دائره لان المقلاة نتاعي دائريه. كل واحد يحاول يدير على حسب حجم المقلاة اللي غادي يقلي فيه هذاك السمك. صدقوني هاد الطريقة رائعة جدا جدا، بدون دخان، بدون رائحة في المطبخ، روعة، حاجة سهلة ما تديش وقت كبير. تقدري حتى إذا كان ما حليتيش هادوك السردين هكا وخليتيهم حب، أسهل تجيك طريقة أسهل من هذه أنكور. Et là, après avoir disposé toutes nos sardines sur le papier cuisson, on va prendre un deuxième papier cuisson. Si vous voulez rajouter un filet de l'huile d'olive, c'est possible. Sinon, on remet un deuxième papier cuisson et on le ferme de cette façon comme vous êtes en train de voir sur la vidéo. بعد ما كملنا السردين تاعنا حطيناه كامل فوق ورق الطهي، زدنا ورق الطهي واحد اخر حطيناه فوقه ونبلعوا عليه كما راكم تشوفوا في الفيديو. نبلعوا عليه مليح مليح هكا ما يخرج لنا لا دخان لا والو. شحال ما بلعتي مليح، شحال ما تكوني متاكده باللي ما غاديش يخرج لك الدخان، غادي هذاك الدخان تاع السمك يقعد الداخل محبوس بين ورقتي الطهي هذوك، وتحطيهم في المقلاة تاعك وطيبيهم عادي، وما 5 دقائق من جهة و5 دقائق من جهة أخرى، même pas. Et après, vous cuisinez vos sardines de cette façon comme vous voyez sur la vidéo. Très facile, très simple et surtout, sans odeur et sans fumée dans la cuisine. Et ça, c'est très, très intéressant. De ne pas avoir la fumée et les odeurs dans la cuisine, parfait. J'espère que cette vidéo vous a plu. N'hésitez pas à vous abonner à la chaîne et de mettre un pouce bleu. إن شاء الله الفيديو تاع اليوم تكون عجبتكم. ما تنساوش الاشتراك والمشاركة مع الأصدقاء إن شاء الله، ونخليكم في أمان الله وحفظه، ونقول لكم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.